Assalamu alaikum dostoni aziz va tamoshabini somonai rakhte je dostoni aziz dar in janavar 12 ta moshinoi nav qabul kardem ki peshkash to mekunem moshinoi arzon moshinoi har guna asta ki az har shahr nohiyavi to jiston ki ba mo firistodan ki mo reklama kunem peshkash shomo gardonem dostan video navar to akhirash tamosho kunem ba video navari mo like zorin va dar komentar navisen ki ba shomo chi khel moshin ho dar kore mo dar video oyanda moshinoi guftagidona ba shomo peshkash mekunem. Agar shoma moshini furushi, khona, zamin, kvartira, chizi ki baroi reklama dorin baroi furukhtan, metunen ki dar numore imo basay mo rekinen, mo dar video oyanda reklamash mekinem. Kurs imoza dar roi ekran asta dostan az mo bosha navora sar mekinem, to akhirash tamosho ken ay narxoi moshini mo bakhabar shavin, navora sar mekinem rafte. Yak moshini furushi asta dostan Daewoo Lacetti asta ki soli baroi shosh 2005 sola sushurish. Benzin gazurat kor mekan abiomatorosh ya gishashi 16 klapana menga soyibshon karobkash mexanikai moshin dar vadi khubi behtarin qaro durat moshin 4 ta baloni 70% do muhidga hujjat 4 dar elektropaket sasianish khuba radnoy kraska serebristi yani ki zadagi pushtagina khay beshtar malumotcha az khudashon megirin moshin ayni hol qaro durat dar noyai 5 narxash 27000 sumon yani ki boz arzon va muomilai khuba mekina mega soyibshon moshin be yagon kamudi khay raqamoshon asta kor mekan metunem beshtar malumotcha arxoshon zang zagiri marhamat shoma magar am khali moshinoi furushi doshta boshone ki khona zamin kvartira dar numore imo basa proyekt kin dar video oyanda reklama memunem agar ki dostan az video navar mo basho maqul boshad video navar mo da like kunen va padilsa kunen kadotun agar obuna nashta basha obuna shoy va chi moshine ki basho dar koray dar kommentari nase peshkashton meknen Moshini furushi asta dostan Opel Astra F asta ki dar kuzefi karavan chi khale ki shoma khoish mekadan soli barishash 1992 solay ki sushvarish benzin gaz rad kor mekad abiomatorash 1.6 litre karobkash mekhanikai moshin dar vati khubi texnikai mega qaro durat soyib shon moshin 4 ta diskar 4 ta bolani 50% radnoy kraska salon toza kamtar dar surat giri shon moshin tori komadaga namadon telefon sho bezigitan ki moshin mega asoza khay beshtar malumotcha аз худашон мегӯям мошинаи мешина моика мекунед тозакай хай дар ҳамин нарх навош меарза мошин айни ҳол қарода дар шаҳри бохтар дар қурғонтепа нархаш 15000 сомон яке боз камтар агар муомила мекунед мега дар назди капот ба кадом дӯстоне ки агар ҳамин мошин маъқул боша метавонед занг зада бештар маълумот чагиред агар мошина нафрӯхта боша метавонед шумо харед мошини фурӯши навбатӣ аста дӯстони азиз ваз 21099 ҳастае ки бисёр бардорон хоҳиш мекардан ки арзоно шамонед соли барӯишаш 1999 солае ки сӯзишвариш бензин газ дорад кор мекард абиомотораш 1.7 инжектора мега соҳибшон коробкаш механикае мошин дар вати хуби техникӣ қаро дорад мошин 4 та дискаҳои худ 4 та балони 50% хадавой самбуфер музикални центр магитафон ҳамаш мега маладиёшни кадам мондаги аст самбуферои оригинал мондаги аста мошин дар ҳолати кория мега соҳиб шум бештар маълумот аз худашон айни ҳол қаро дорад дар шаҳри душанбе нархаш 6000 сомон яке нархи ахироншам мега дигар арзон намешавад ба кадом дӯстоне ки агар ҳамин мошин маъқул бошад метавонед занг зада бештар маълумотша гирем мошини фурӯши навбатӣ аста бардони аз Opel Vectra B аста ки яъне ки обетути соли барӯишаш 1997 сола сӯзишвариш бензин газ дорад кор мекунад абиомотораш 1.6 литра мега соҳибшон коробкаш механикаи мошин дар ҳолати хуби техникӣ қарор дорад мошин 4 та балони средне 4 та диска 8 моҳи дигар ҳуҷҷат хадавои кадагӣ мега моторош мега 100% мега соҳибшон яъне ки мошин хуба мега дар ҳолати кориае мошин айни ҳол қаро дорад дар шаҳри душанбе дар пойтахт нархаш 21000 сомон яке боз арзон ва муомила мекунем мега дар назди капотане ки муомилаи хуб дорад кадом дӯстоне ки агар ҳамин мошино агар мувофиқ бошанд агар ба шумо вариантошон тоғӣр гирад ране ки рақамошон аста метавонед занг зада бештар маълумоти пурраша аз соҳиби мошин гиред марҳамат занг занед мошини фурӯши навбатӣ аста дӯстони азиз мерседес бенс класа ки сечка абиёмни соли барӯишаш 2000 солае ки сӯзишвариш бензин газ дорад кор мекунад абиёмотораш 1.8 литра коробкаш механикаи мошин дар ҳолати хуби техникӣ қаро дорад мошин 4 та балони 80% 4 та диска электропакет хадавой сасиани беҳтарин нашо тонировка ҳуҷҷат ягон маълумот додагӣ нестанд хай кадомтон агар маъқул карда бошед айхудош занг зада мегиред
ماشین این حال خراد را در شهر دوشنبه دوسنهدی در پایتخت نرخش 59000 سومانی که با سودا میکنه میگن که معامله فروشی میکنه میگه کدامی که میخرد رقمشون در پایین ویدیو هست میتونید زنگ زده بیشتر معلومات پرش از صاحب همین سیچکا گیرین مرحمه ماشینی فروشی نوبتی از دوستان اوپل استرا اف هست که در کوزیفی خچبگ مالادیوژنی سالی برایشش از 1997 سال میگه صاحب شو سیشورش بنزین گاز را کار میکند آبیو موتور جگ 6 لیتر پراستوی کاروبکاش مکانیکای موشی دلات خوبی تکنیکی قارو دارد بالونش چون از بالونش میونه اینه که سردنه 1.7 فوزه 4 تا دیسکا خداوی خب حجاتوی ماشین میگه بوچدگی اکلیمانتری ناو دارد فقط یک تا کامبودیا میگه یک تا چاشکاش وارد کدگی میگه شتوب پشکی میگو میگه شتوب وقتی یگون خریدار نگیره میگه یک چاشکیش وارد دارد دیگه جوش میگه سوزه خداوی هم کدگی میگه اکلیمانتری ناو خب چه خلک در صورت میگه ماشین هم خلک وارینتوی علیشی هم دارد میتونین وارینتوی خطونا پیشنهاد کنین ماشین این حال قرار در نوحیه جلودینی بلخی رومی یعنی که طرف چپای کلخوز بود ای قرغان بالا نرخش 28000 سومانی که با معامله و سودا میکنه میگه در نزدیک کپوت دوستان اگر با شما معقول باشد میتونید زنگ زده بیشتر معلومات از خودشون گیرین ماشینی فروشی نوبتی است دوستان دایو نکسی است که سویتی سفید سالی برایشش 1995 ساله که سودشوارش بنزین گاز را کار میکن ابیو موتورش 1.6 لیتر پراستوی کاروبکاش مکانیکا ماشین در حالت خوبی تکنیکی میگه صاحب شون ماشین 4 تا بالونی میونه 4 تا دیسکا خب خداویش هم یعنی که هسته میگه ماشین میگه تگش یکم روش واری نداره در حالت کوریا میگه صاحب شون ماشین این حال قرار در نویه بوجان غفروف نرخش 8500 سومانی که با سودا در نزدیک کپوت اوتگه صاحب شدن که 8500 سومانی باز معاملش ایپش گپ میزنن کدام دوستانی که اگر همین نویه رفته تونن میتونی که ماشین سودا کرده خرین رقمشون در پایین ویدیو بیشتر معلومات از صاحبی همین ماشین شما اگر برادر هم خیلی ماشین فروشی داشته باشین که خونه زمین کوارتیرا برای رکلام میتونی که در نمره ایمو واتساپ پارتین ما در ویدیو آینده رکلامش میمونیم ماشینی فروشی نوبتی است دوستان مرسدس بن سه کلاس های که سیچکا سولی برایشش از 1995 سولی که سودشوریش بنزین گاز را کار میکنند آبیو موتورش 1.8 لیتر کاروبکاش مکانیکای ماشین در حالت خوبی تکنیکی قارو دارد ماشین مگه کاندیشنر ندارد 4 تا بالونی 70 فوزه 4 تا دیسکا خداوی شما است ماشین وارینتوی علیشی دارد با یگون خچبکی گراندیوز نی بوشا مگه یگون استرا جای سولی نو بوشا مگه علیش میکنیم مسئلات میکنیم دیگه شا با تلفن ماشین این حال قرار در طرف های دوشنبه در پایتخت نرخش 38000 سومانی که باز ارزان و معامله خوب هم میکنه میگه کدومی اگر سومکتی میخره صاحب شون موتور هم آجوش میگه 100 فوزه اگم راست خود نداره میگه خیبر رقموشون است بیشتر معلومات چه از امیر رقموشون گرفته میتونین مرحمه ماشینی فروشی نوبتی است دوستان اوپل استرا اف هست که در کوزیفی سیدان مالادیوژنی سالی برایشش 1995 سولی که سودشوریش بنزین گاز را کار میکنند آبیو موتورش 1.6 لیتر پراستوی کاروبکاش مکانیکا ماشین در حالت خوبی بهترین قرار دارد ماشین 4 تا بالونی 70 فوزه 4 تا دیسکا الکترا پاکت ماشین میگه سرعتای زمستانش هم میگه سرعتای ناو نگرفته میگه نکی میگه ماشین میگه سازنده همین خیلی میگه یکم خیلی دیگرگونی نیسته چه خیلی که درست هست ماشین میگه توزیر همین خیلی پروسه سرعتای زمستانش هم میگه صاحب شون ماشین این حال قرار دارد در شهر بختر نرخش 26000 سومانی که باز ارزان و مسئولیت میکنه میگه ای پیش میگه با تلفن سودا نمیشود با کدام دوستان که اگر این ماشین معقول باشد میتونید که شهر بختر رفته ماشین ای پیش بینه و سودا خوب کنین رقمشون در پایین ویدیو هست مرحمت میتونید که زنگ زده بیشتر معلومات چه از صاحبی همین سیدان گیرین ماشینی فروشی بردار عزیز باید تگه سیچکا است یعنی که مرسدس سی کلاس سولی برایشش 1995 سولی که سودشوریش بنزین گاز را کار میکنند آبیو موتورش 1.8 لیتر کاروبکاش مکانیکای ماشین در حالت خوبی تکنیکی قارو دارد ماشین 4 تا دیسکا 4 تا بالونوی 70 فوزه سالون توزه خداوی رادنوی کراسکا سربری است یعنی که سکامیکوش خوبه میگه ماشین به یگون کامودیا بیشتر معلومات تلفنی کتی میگه یعنی که ناشد حجات چیزی یگون معلومات دگی نیستند ماشین این حال خراد در شهری وحدت نرخش 33000 سومانی که با معامله و سودا میکنه میگه در نزدیک ماشین
دوستانی که از شهر دوشنبه از شهر وادا دیدم خیلی مشکل پرسیدن شما وارنتی خوب قریب است رفتن ماشین ببینن و سودا کنین آی سی سی درسمون با معامله میشده خواهش میکنم که لایک کنن همون و ویدیو نوار ما پالیسا کنین چی ماشینی که دلکره البته نایس ما پیشکشتون میکنیم در ویدیوی آینده ماشینی فروشی نوبتی است بردارون و از 21 نول نمادن هسته که اتای دیگه سالی برای شش 2004 سالی که سودیش فرش بنزین گاز دارد کار میکنند ابیو ماتوراش یک 6 لیتری پرستوی است که بنزین گاز هم هردش کار میکنند کاروبکش میخنیکای ماشین دلاتی خوبی تکنیکی کارو دارد ماشین 4 تا بلان 6 فرویده 4 تا دیسکای خودش رادنوی کراسکا سریبریستی سالون توزه خداوی داد ماشین پول نیخود یعنی که مالادیو جنگه ماشین توزه میگه به یکون کامودی سروشنا سوم دار کرا میگه با همی خوطیر ماشین ارزان میفروشه میگه سویب شون ماشین این حال خراب در شهری یعنی که نوحیه فرخور نرخش 6500 سومونی یعنی که نرخی اخیران شد میگه سویب شون دیگه ارزان نمیشود با خوطیری که نمیدون ماسکو میره اگه جو میره میگه بلید دست سوم دار کرا با همی خوطیر ماشین سروشنا میفروشه نرخی اخیران شد میگه خوش کده بیهوده زن نزنن دوستان اینکه 6500 تومان نرخی ارزی شده اینکه ماشین سایستن شده خیلی دیگه معلومات چه میتونین گیرین این بود 12 ماشین فروشی ما تو ویدیو آینده خدا نگهبانی همه شما